هوء ڪيڏي نه بي چئي آ. رات ڀي مون سان رات ڀي مون سان رات. راجا ٽوپي! فار طور هي يار هي فار طور هي تون ڇو سلو منهن پيو کولين. آ هڪڙو ماڻهو آ موتيء داڻو آ. ڍچڪ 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 ڍچ. بس ته ڪر. مون وٽ هڪڙو آئيڊيا آيو آ شارٽ ڪٽ جنهن سان گهر جو خرچ اڌ ٿي سگهي ٿو. جيڪڏهن تو وٽ آئيڊيو آيو آهي ته مان ان جي وڊيو ٺاهيندس يوٽيوب لاء ۽ وڊيو وائرل ٿيندي ڪنهن جو پيء به ڪونه روڪيندو. ڪرڻو ڇا آهي؟ اها ڪم جي ڳالهه ڪئي نه دلبر چوٽي هاڻ ٻڌ جيڪڏهن اسان کائڻ پيئڻ جون شيون گهٽائي ڇڏيون نه ته گهر جو خرچ آٽوميٽڪ اڌ ٿي ويندو. واهه! ماڻهو بکيا رهندا ته گهر ۾ انقلاب ايندو ۽ جيڪڏهن انقلاب ايندو نه ته اها وڊيو ته مان ضرور ٺاهيندس ڏسجان ڪيئن ٿي وائرل ٿئي. پر ٻيو آئيڊيو به ته آهي نه اسان وٽ. نه نه بابا نه ماڻهو پاڻي پيئندا ۽ پاڻ کي فٽ محسوس ڪندا. هو چوندا آهن نه هيلٿي لائيف اسٽائيل. راجا ٽوپي جيڪڏهن ماڻهو بکيا رهندا نه ته وڙهندا. هو ٻڌو ڪونه اٿئي ته گيدڙ به جيڪو آهي نه بک ۾ شينهن کي کائي ويندو آهي. الائي شينهن گيدڙ کي کائي ويندو ڳالهه ساڳي آهي. اڙي بابا مان شارٽ ڪٽ ماسٽر آهيان مون کي تجربو آ ڏس گهٽ پئسن ۾ به ماڻهو زندگي گذاري ٿو سگهي يار. تجربو يا نقصان ڇوٽي تنهنجا يار سڀ تجربا ۽ تنهنجا بزنس نقصان ۾ ويندا آهن. نقصان به فائدي جو حصو هوندو آهي. ان کان پوء ماڻهو بهتر فيصلا ڪندو آهي بهتر. ها هڪ دفعو رڳو آئيڊيا جي گاڏي اسٽارٽ ٿيڻ ڏي پوء ڏسجان ته ڪيئن منزل تي ٿي پهچي وڃي. چوٽي شارٽ ڪٽ واري گاڏيء کي تون روڊ ئي نقصان وارو پيو وٺرائي ڏين. جي نيپا ۽ نيپا جا کڏا ته پوء نتيجو به نقصان ئي نڪرندو نه. بابا تنهنجي ڀل آ اها. هل هل توکي تريء تي بهشت ڏيان. ڪٿي نه ڪيم. بابا تريء تي بهشت. تريء تي بهشت. ها هل هل هل. تريء تي بهشت. اچ اچ. تريء تي بهشت.